مشتاق بھائی، ہاں۔ او سامݨے ݙیکھو، کلیم اللہ آندا پئے۔ تساں ایݙو لکو، میں اوݙو لکداں۔ اڄ ایندے کولوں کجھ کھسیندے ہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تساں اوݙو لکو، میں ایݙو لکداں۔ اللہ کرے کجھ چائی ودا ہووے، مݙی تکڑی ہووے، ایویں محنت ہی ماروں، ٹائم زیان نہ تھی ونڄے ساݙا۔ ایں ٻڈھڑ کوں میں نہ ݙیکھاں، ݙیکھ لکیا ہویا ٻیٹھے جیویں شاہد آفریدی دا ابو ہووے۔ آندا پئے بندہ، اے مچھڑ وی گندی شکل والا تکی ٻیٹھے۔ اے ایکوں پکڑیسی، میں ایندے تے پلویساں، جیڑھی شے نے اتے کھسیندے ہیں اڄ۔ ہاں۔ اللہ سئیاں، اڄ روزی نہیں لڳی۔ کوئی اینجھا کوئی مرغا لوا جیڑھا روزی وی ݙیوے، چونا ہی لاواں اوکوں۔ ہک منٹ، کتھاں ویندا پئیں؟ تیکوں پتہ کائنی، اتھے سلطان بدمعاش دا علاقہ ہے۔ میں گھر دے ویندا پیاں۔ گھر دے ویندا پئیں؟ ہاں۔ تیکوں پتہ ہے اتھے سلطان بدمعاش دا علاقہ ہے، اتھے پرندہ جو ونڄے میکوں پچھدے۔ میکوں پتہ نہیں لڳا، میں ایݙو آ ڳیا۔ اچھا، جیڑھی شے میݙے حوالے کر، جلدی جلدی۔ جلدی کر، جلدی۔ تیرے کولوں تاں کجھ کائنی بوکھڑیا، تیرے کولوں تاں کجھ کائنی، توں تاں بوکھڑی نکتیں، لوفر ہیں، لفنگا ہیں، تیرے جیباں ہی خالی ہن۔ دل آہدے تیکوں چاٹ ماراں، لم تیݙی نکتی ویسی۔ سر، تساں تاں بدمعاش ہی وے، تہاݙے کنے تاں ٻہوں سارا پیسہ ہوسی، کجھ ہے تو مجھے بھی دے دو۔ چل نکل، نہ تاں ہݨ فائر ٹھوک ݙیساں، چل۔ سارا بدمعاش وݙا ڈاکو بݨدا ہے۔ میں تاں پیسے توں کہیں ودا بھی۔ اے سلطانہ بدمعاش، اے ہن میݙے کنے پیسے، ایندے کنے گر ہی کائنی، گر ہووے تاں تلاشہ ڳول گھنے آ، پیسے کڈھ گھنے آ۔ اے نہ ہݨ اے پیسے گھر دو چا وینا، کوئی سبزی گھنݨی ہے، او گھنوا ݙینا، اے نہ ہووے جنگل والا رستہ ہی ہے، چھکوا ونڄاں۔ کتھوں آندا پئیں؟ اتھاں مشتاق بھائی دے علاقے چ آ ڳئیں، تیݙی جرات کیویں تھئی ہے ایݙو آوݨ؟ ݙس ہاں میکوں۔ میں سلطان بدمعاش دا بندہ ہاں۔ اتھاں تہوں ٻانہہ مار کے ٹردا وداں۔ توں کون ہیں میݙے کنے پچھݨ والا؟ اچھا، ہک چوری ٻیا سینہ زوری، ہک میݙے علاقے چ آ ڳئے، ہک میں سلطان بدمعاش دا۔ کون ہے سلطان بدمعاش؟ آجڑی ہے، ٻکریاں چریندے۔ ایندی جیب جتھوں ݙے نہیں تاں مار گھس۔ میݙے کنے کجھ کائنی۔ مرے، تیݙے کول ہے تاں کجھ کائنا، بدمعاشاں دے علاقے چ کرینا ودیں۔ بدمعاش صاحب، میݙے کنے تاں کجھ کائنی۔ میں ٻہوں پراݨا بدمعاش ہاں، میکوں تجربہ ہے۔ توں آندا پئیں کتھاؤں نہ کتھاؤں کم کار کولو، اے بجلی دا تاراں ہتھیں پاتی ودیں۔ پیسے تاں ہن تیݙے کول۔ بدمعاش صاحب، میݙے کنے کجھ کائنی۔ ڳولیساں اڄ میں۔ عمر ساری۔ ہاں وے پھڑکے مڑکا ترٹی، اے پیسے نہیں ٻیا کیڑھی شے ہن؟ بدمعاش صاحب، اے پیسے ابے دے ہن۔ اے ہن چوری والے، میں کہ اے نہ ہن تہاکوں لڳن نہ۔ اچھا، اے ساکوں ذرا تاں حلال دے پیسے نہیں وی لڳدے، اساں بندے اوہو جئے، ساکوں حرام دے پیسے لڳدے نہیں۔ ہݨ ذرا تاں تیݙا میں بندوبست کرنا۔